dadka deegaanka degani haddii ay qaraabadooda xiriiriyaan akhlaaqdoodana wanaajiyaan deriskuna deriska kale si fiican ula dhaqmo daartaa iyo deegaankaasi mid camiran oo shiddo la buu noqonayaa si fiican dadku u nool yahay wax u baranayo u ganacsanayo u shaqaysanayo caafimaad qabo colaadi jirin dhibaato ma jirto waa la nool yaho noloshaas iyo deegaankaasi muddo lagu noolaanaya sababaha in deegaankaasi muddo lagu noolaado sababayana maxaa ka mid a qaraabo xiriirinta akhlaaq wanaagga iyo deris fiicnaanta soo ma jeedi deegaanka way camiraan rasuulku mid kaloo ku daray wuxuu yidhi salawaatullahi wasalaamu calayhi wayasiidaani fi lacmaar cumrigana waa ziyaadiyaan oo dadka saddexdaa qodob sameeya ilaahay cimri dheerna wuu siiyaa ka-ab ka-ab bay gaarayaan deegaankoodana dal heli mayso iyagaa ku camirmayo weligood haysanayo ku noolaanayo waa sababaha lagu heliya ka mid tahay rasuulku inoo sheegay salawaatullahi wasalaamu calayh xadiid kalaasna sidaasoo kale u qeexayo oo min xadiidi bukhaari muslim soo saaray abu hurayra man sarahu qofka ay ka farxinayso oo bimacnaa ku farxaya an yubsata lahu fii risqihi risqiisa in loo waasiciyo wayunsaa lahu fii aharihi raadkiisana loo dibdhigo oo bimacnaa cimri dheer la siiyo falyasil raximahu qaraabadiisaa xidhiidhi haddaad labadaa rabti cimri dheer iyo risq waasica qaraabadaada xidhiidhi buu nabigu yihi calayhi salaatu wasalaam sheekh maxamed sheekh ibnu jubayriin raga culimmada dhowaan dhintay buu ka mid ahaa xadiidka markuu sharxaya wuxuu yidhi wadalika ana allaha subxaanahu yujaazi alcabda min jinsi camali arrintu waxay saa u tahay rasuulku saa u leeyahay qofkan muslimka ah waxaa laga abaalmarinayaa camalka uu sameeyey abaalgud u dhig baa la siinaya faman wasala raximahu wasalahu allahu tacaala qofkii qaraabadiisa xidhiidhiya ilaahay waa xidhiidhinaya ajalahu wa risqahu ajashiisa iyo risqiisa ilaahay u dheeraynaya waslan xaqiiqiyan xidhiirin dhab ah wadidahu man qataca raxima waxaa kaa ka soo horjeeda qofkii raximkiisa gooya qatacahu allahu tacaala fii ajalihi wa fii risqihi ilaahay ajashiisana waa gooyaa xanuunno degdegaa lagu soo ridaa islaamaha iyo caruuraha ka dhammaanaya isagaa dhimanaya dhaqaalaha ka xumaanaya dadkaasi wakhti yaroo kooban bay baaba'ayaan gebigoodiiba wakhti yaroo kooban waa baaba'ayaan dadkaasi cidba ka harimayso baaba'ayaan haddaba su-aasha isweydiinta le waxa weeyaan waa ayo qaraabada aynu galabta o dhan ka sheekaynayno halla xidhiidhyale leeyi waa kuwee qaraabadu si loo ogaado haddaba sheekh ibnu baas raximahu llah wuxuu leeyahay alarxaamu hum ulaqaarib riximka la sheegayo waa qaraabada min jihati lum xagga hooyo wixii ka yimaada hooyo wixii ka yimaada waa garanaysaa soo maa maxaa ugu horeeya habaryar abtii maxaan ku ore xagga hoose usii dhaadha adigu wa min jihati lab xagga aabbaha wixii ka yimaada falaabaau walumuhaatu walajdaadu waljadaatu arxaamu aabbayaasha hooyooyinka ayeeyooyinka awowayaasha waa rixim waxaas walawlaadu wa awlaaduhum ilmaha dhashay iyo kuway sii dhaleen min dhukuurin wa inaathin lab iyo dhadigba wa awlaadu lbanaati kulluhum gabdhahaagu ilmahay dhaleen kulligood arxaamun waa rixim noo jeeda wahakada alikhwatu waalakhawaat sidoo kale walaalaha kula dhashay rag iyo dumarba wa awlaaduhum arxaamun caruurtay dhaleenna waa rixim waa kuwa adeerka u tahay ama maxay u tahay abtiga u tahay iyaguna waa rixim wahakada alacmaamu waalcammaat sidaasoo kale weeye eedooyinka iyo habaryaraha waalakhwaalu eedooyinka iyo adeerada waalakhwaalu waalkhaalaat abtiyaasha iyo habaryaruhuna waa saasoo kale wa awlaaduhum arxaam kuway dhaleenna waa rixim maa fahamtay soo ma habaryarta gabadha ay dhashay maxaa isku tiimi habar wadaag soo ma yaa eedada ilmahay dhashay ilmaheedii ilmaha abti baa tiimi waa rixim waxaasoo dhan daakhiluuna kulluhum intaasoo dhan waxay soo gudagelayaan wa ulul arxaami bacduhum awlaa bibacdihim dadka riximka u saaxiiba barhkood marka kale iyaga isaga mudan xidhiidhinta iyo iska warqabka iyo wax istarinta weeye waaye qaabkee marka loo xidhiidhinaya qaraabada waxaynu ka soo sheekaynay fadligeeda waxaynu ka soo sheekaynay halla xidhiidhiya la yidhi waxaynu ka sheekaynay qaraabadii qaabkee loo xidhiidhinaya marka maxaa la odhan karaa qaraabo xidhiidhin ma markaad cunto siisidba ma intaa keliya ma markaad lacag siisidba waa qaabka la odhan karo waa qaraabo xidhiidhin waa qaabkee kow waa qodobaynayna kow
وتقاب كانوا حريرين يسوي حوية سلة الرحم مع قطعها وحريرين القرابة حريرين مع من قطعك قف كذي كجوية في حمل كوحي هذا سحن سحن كوجود صور صور كوجود بعد هذا الوقت معناه إذا ماها كي أذي أكو حريرين حريري كي كجوين جو ده تاس ماها حريرين وقف الدرتم إنسان قف الإدوق برتم إنسان وناتي أنك وناتي يحمي أنك حمية ويتاس لكن قال أبو حرير وهل إلى ذا قف كقرامة تهين وحريرين اسمه كجوية هدو حتى كجوية وكن عبي هاي حرير هذه محير حقوق ذا تن إذن كده حيسة وحشر عبوية قالنا حقوق متبادلة وحور حقوق كده كد كو سليسن إصناف سوى كو سليسن هذه مدبع لغاربا إستغنى مدبع لغاربا هدي تيسي كسو بحواية هدي هنا هدي إسبوا إجوية أنا وقوين يا هدي تيس إلهي بك لا حساب تمي إسرع إن رقابت إيو أرزاق لآل إنكار كل عيسى أديك إبرايك يقول لي إن حرير أديك ما فهمت تاساس ساس أيت رسول الله صلى الله عليه وسلم ليس الواصل بالمكافي معها كان قرابة حريرية كأداء الجدة وهدي وحلا سيئة وحد حية ولكن الواصل لكن كقرابة حريرية الذي إذا قطعت رحمه وصلها أو إذا قطعت رحمه وصلها وأمد كمرك قرابة ريسو قويسو حريرية من النبي عليه الصلاة والسلام كاسا قرابة حريرية لحديث البخاري المسلم حديث أبو بكر رضي الله تعالى عنه وإن سومر نمكي دويد عقوبة أرنكا سئولي قرب كلمات ذاتك ذوي الأرحام كا صدقة قرابة هذا سينيس هي صدقة المساكين تكلا سينيس إسكو حسنات حتاما صدقة قرابة هذا سينيس لو حسنات بيلاد حسنات قرابة حرير إيه حسنات صدقة صدقة قفا قرابة إذن نهين آت سيسنا حسنات كصدقة ذات كلية إليه أصد إن الصدقة على المسكين صدقة صدقة ذات مسكين سيسو صدقة دوي وعلى ذي الرحم الثنتان إثنتان قرابة ذات سيسنا لروي صدقة وصلة وصدقة ذي قرابة حرير حديث كإمام النسائي رسولك صلوات الله وسلم عليه حديثك حكيم بن حزام وريني رضي الله تعالى عنه حكيم بن حزام وحياها وحكم إذا صحابة عمري صي بقول يا الله تنسى قال بها بقول يا الله تنسى نظرنا مسلم بها وحكى الشيكي من رسولك أويمي وعلي حكيم بن حزام من با رسولك أويمي صلى الله عليه وسلم وحديث عجب له حديث كان نتك قاركين مقلم بارجيني رسول كوي من بويه صلى الله عليه وسلم وش السؤال عن الصدقة أيها أفضل صدقة لا ربح تيرا وفضل بدن نبي حكو جواب إن أفضل الصدقة الصدقة على ذي الرحم الكاشح الصدقة على ذي الرحم الكاشح صدقة بحا وفضل بدن صدقة آسيس من قرابته أو كراء أو علوش كان نعب قرارتين وحشعين إنا بمطه وإن كارك ودعو وحولوه الغابع وأذي اللي قدره وعهوله كاحو مادان وبرايك ودعو وحشعين وانا قرارتين ماذا قرارته إنو علوش كان نعب وعلاكي حمان كوها يتاج سيسي باقو قفل لي بضان معنى الدواء هو يقول لي موي موقته كاشف علمته وحيليهين وقفك عداود إيا حمان يقورن علوش كوه قرصاني لسان عركة كوفة سرية حديث كلا جرا في صحيح مسلم كي الله حديث كلا أيوب الأنصاري وحاربا إن حديث تأبضي هذا لك نصوص هذا الكيده باقفك قلبي ستابا أك نصوص تهمك بدين يا هذا الكيد حديث في صحيح مسلم من حديث أبو أيوب الأنصاري وحو يري أن أعرابيا مثل بادية عرض لرسول الله صلى الله عليه وسلم وهو في صفر رسولك وصفر كجرا وهشي سفوشا أيام ذهر بادية أسر تالي وهاش اسكو قدبي فأخذ بحطام ناقته أو بزمامها مكاسوه قبطي هشا هجان كيدي أما محامك هشا أفعل كيدي بصاو قبطي هجان كيدي ثم قال مكاسوه يا رسول الله أما وجه يري يا محمد أخبرني بما يقربني الجنة ويباعدني من النار محمد إيشك وح شن نئب وينيه وإلهي يجليه نار نئب فوقينيه إيشك فكفى النبي صلى الله عليه وسلم
رسولك واجوجي هشيسي واسعدي لأن بس فرت هذا سوما سؤال لو ويدي هشينا هو قال كذا من كان قاعد تقوهاي رسولك مركا هشي بوجوجي صلوات الله وسلام عليه مركا رسول صحابي سي ثم نظر في أصحابه صحابي في النبي صلوا إيه صلوات الله وسلام عليه ثم قال لقد وفق أو لقد هدي من كان سؤال شيء ويدي خير بالوافد شيء أموان الإلهي هنو لضوني من النبي عليه الصلاة والسلام كيف قلت ورسيدات تري بل كل إلي هذا كادي تري هذا الوان بوارا ميغا نسيو تشيدي واحد شنانا إيدا وينارنا إيغفق يحسالا ما وربل كل إلي محاتري فعاد نيكي سؤاشي بو كل إلي نلقوا تواي مركة تواركي نلقى في رسالة الله السلام عليه تعبد الله لا تشرك به شيئا كو إلهي بعد عابريسا شركي على أسنين ميسي لابو وتقيم الصلاة صلاة داد أوغيسا صدح وتؤتي الزكاة هذه إلهي مالك السياسة قوس نغضو زكاة داد بحن أفر وتصل الرحم رحم كاغا الحرير نيسا سمجد أفر قضبو ننك وشاك وتوحيد عقيدة صح أو صافئة خرافات شركيات بلاية كفيو صلاة سفي عنو تكتب هذا لو أحكو السياسة كذا بحسد يقرار الله الحرير حديث كلام مسلم باصوصا وحكم إذا قرار الحريرين إذا تقديم الهدايا بدك الرحم كاي إن هدية رؤيو إن هذا وحسي الصو وقعنت وحيو قديبتو رواه البخاري مسلم حديث كورين أيو حديث ميمونة ميمونة وحي تري أعتقت وليدة أضونا لهذا الحريري رسول كان ماء غيسين صلوات الله وسلام عليه مركاسا وحي تري أشعرت يا رسول الله أني أعتقت وليدتي أقل كيد مركو يميت رسولك وهبين كي أقل كيد وشيف صن لها أويها فوعيت إن مؤكته رسولك إلى أيو أدون تيدي إن حريي قال أو فعلتي ومسيدة ساد يش ما شاء الله ما حريس أدون تي قالت نعم هاوان حريي قال أما إنك لو أعطيتها أخوالك كان أعظم لأجرك هذا الابتياشة سيلا هاي تساكو أجر بنان لهيد يدقو بدو أجر دي أدونتي الحريي حربا تيلي وحكا في عنا لهيد لكن محي ابتياشة أدي وصية وحرينت النبي صلى الله عليه وسلم وحلوها دي يقرابة ويان أن عمر بن دينار رحمه الله وحي أورنجري أن طلابة كستا وقفك أسمي خيرا وفرلك اللي قلتك دمدية وحوى أجرويني وحوى القرابة حريرين تيد قربك سدحات قابك قرابة الله حريرين أيو إن لو دعيه إن لو دعيه وحيابها خيرك الله وهل الدعاء ذا كم ذا قفك مسلمك وقفك لولالك مسلمك ودعيه قرابة يسا إنت أهنا وابكسي حك شفتا قارهان والدك وهو يأي آبوه الرئيان هو يأي كود يا أبياشو دي كحيقان والد كائن ابو عيسى قرابته كامقا حيرا هو ناكسن بي كميتا حديث صفوان بن عبد الله بن صفوان رضي الله تعالى عنه علي قدمت الشام شام بن صوغل فاتيت ابا الدرداء في منزله فلم اجده ابا الدرداء من اقل كي سوء اميو اقل كي وان كواي ووجدت ام الدرداء من هلي ارق الدرداء وانا ريس أفكا عربي أدرى وحال إلى هذا قفكا إلى أفكا إلى كها لا أبالي هذا سوالف هاي ترى أفلو يسمير هذا أفقوف يا حبيبي هذا سوالف قفكا إلى كها سيحكم القيهين أدرى بالي أفكا عربي مركب مالكي ويراي الكو كان عين أبو درداء أي أفلو لديه تشري سيري مركو وين هذا مجبي بيسوي الكلام هو الكو صوب حين أفلو بالسكو أورنج إلى كاسو كيفك سكين من أدرى دابو كين marka guriga waan ka waayay oo haaskii si baan guriga ugu tagay faqalat aturidu alhajja marka soo waxay tiri hajj baa doonaysaa inaad soo hajjido alaama sanadkan faqultu na'am haaban idi qalat waxay tiri fad'u allaha lana bi khayr khayr ma ugu soo ducee ilaahay ka xarm ka tagto ma soo ducee nabiga sallallahu alayhi wasallam wuxuu yiri da'watu almuslim li akhihi bi dhahri alghayb mustajaba دعوة قفك مسلم كقفك كلا ولالك سقو كم مقن ودعي ولا أقبلا عند رأسه ملك موكل قفك دعين يأتي سملك روح الساري أيات شوغة
كلما دعا لأخيه بخير مركزته ولالك يوكما قد خير قد عيه قال الملك الموكل به ملك الله وكي شيوح أرانيا آمين ولك بمثل إلهي كأقبر انت قد عيس إلا من الله قصي سيداو قد السلف كو حديثين تابعين تي صحابة حديثين قفك إساقو النول والدك قد عيه هذا يبنتين يحدو أي نوهين إلهي وحو الدياريا إساقو عن لمنبا هو إساقنا قد عيه مركادين نصوص ساو شاكتين والد كان يدعى عيسد مكان سجود سنة يا قرابة داد يا رحم كاد إلهي نهلوني هكاتي وما إلى ذلك إلى أن كل ذا لو مسلمين تدعى له ذا لو دعي يا قارهان وقفك كله أنا دعيسا دعاء عدة بريس وإلهي